السلام علیکم، صبح بخیر۔ امید کریندوں کہ اڄ دی ویڈیو ساݙی تہاکوں پسند آسی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو۔ تے ویڈیو کہیں ستا پئے، ایکوں ول چاہ پاݨی ناشتہ کرویندے سے، ناشتہ چاہ پاݨی کروا کنے تے ول سدھا ویندے سے شہر۔ اے ہے بیٹھک۔ ݙیہدے پئے سو۔ اڄ دی ویڈیو زبردست تھیوݨ والی ہے یار۔ ویڈیو ݙٹھیاں کرو یار، پاکستان دے وچ یوٹیوب ٻہوں مشکل ترین تھیندا ویندے اور لوگ چھڑیندے ویندن یوٹیوب کوں۔ سویر سویر نال تہاکوں میں سبزہ، اے درخت، اے پہاڑ، اے ندی، اے نائیں، سارا ماحول۔ اے او میں کہ ناشتہ کر۔ ہفتے اچ کتنا دفعہ؟ ہفتے اچ ہک رات۔ اڄ کتنی رات ہے؟ پورا 1500 سرور تک دے اساں ڳالھ کیتی ہے۔ سخی سرور تے تک پتہ کلچ پلیٹ ہے۔ ݙیکھ، شعیب کوں دے واسطے چاہ ناشتہ کیوں نہیں سہنیندے؟ ہاں۔ او ہی وجہ واسطے نہیں سہنیندے۔ او تنگ کریندا ہے۔ دیگر نال سم ویندے۔ 4 وجے فون مار۔ 4 وجے فون مریندے، میکوں ناشتہ آن ݙیو۔ اساں او چپ چپ ودن مہمان، اساں تنگ نہیں سے کریندے۔ فوجی میس لڳی پئی، آکھ تیکوں 4 وجے آن ݙیوں۔ چلیے۔ کتھے؟ اڄ کوٹ چھٹے تیاری ہے۔ کوٹ چھٹے کیا کراں؟ برکت چانڈیا کنے ڄلدے ہیں، وݙا رش ݙیہدے ہیں، فیس بک تے۔ برکت چانڈیا انتظار کر، جوان اندا پئے برکت۔ او رش ملدا کتھے ہے وݙا؟ تیتری الا او نہیں بائی پاس۔ ہاں۔ اتھائیں۔ اچھا۔ برکت چانڈے کوں ولا ہک دفعہ جگا۔ برکت چانڈیا آندے پئے کوٹ چھٹے، صرف سپیشل رس والی ویڈیو۔ سپیشل رس کھاوݨے، ولا ٻی کیا کھاوݨے؟ ٻیا ہݨ جیڑھی شے کھواوے، لیکن میں رس ݙیکھݨے ابو ونڄ۔ بس ٹھیک ہے۔ تیرے قد کنے وݙا ہے، برکت ایندے قد کنے وݙا ہوسی کائنا توں ݙسیں۔ اچھا، ایندے واسطے چاہ کتنا منگواوݨی پوندی ہے رس کوں مکاوݨ واسطے؟ چاہ تغاری پوری ہووے چاہ دی۔ چاہ تغاری ہووے، رس مک ویسی۔ رس مک ویسی۔ ڄلدے پیوں اڄ۔ یار، میں تاں دوستاں کوں ݙسیندا ہی کائنا پیا، میں تاں ݙس ݙتے۔ نہ، ڄلدے پئے۔ اوکے۔ پکا طریقے نال نہیں تے ڄل ڄل چھکا۔ ہاں، کوئی نکل نہ ونڄے۔ پٹرول دے پیسے ہن میرے کنے کائنی وی۔ پٹرول درے ہے۔ درے کیتا ہے، کل 40 روپے دا سٹوایا، اسے گھر تک پڄوں۔ اچھا، سٹاویں کہیں کوں ادھا لیٹر دا جگاڑ لیندو۔ ادھے لیٹر تک چھٹے دے کوٹ ڄلݨے ولا ولݨے۔ کہیں کوں ادھے ڄل۔ 3 لیٹر تاں ہووے کم از کم۔ اچھا، کہیں کوں جگاڑ لیندے آؤ۔ ہک شادی دے اُتے ڳیوں، مار ݙتی ہے ٻڈھڑے خچ۔ بسم اللہ کر کے جو ایویں ماریس مرچا پورا ہتھ وچ پھیریا۔ اساں تے شادی ݙتی چھوڑیا ہے، اٹھے ہی سے ولا ٻڈھڑا ہی بس کر ٻیٹھا۔ میں کہ ایں کیوں چا؟ آکھی تائیں کیوں بس کیتی؟ میں کہ توں ہتھ ماری ٻیٹھا ہوئیں۔ انے پچھے میں ہی نہیں میں کھندا ہوئیں۔ میں کہ بر تھیویں ہتھ ہی تائیں ماری، ہݨ توں کھا۔ سرت نصیب بر کروائی۔ ہاں گائز، اساں ہک چوٹی بالا دی بلند ترین پہاڑی دے اُتے موجود ہیسے۔ پچھوں ݙیہدے پئے سو جیڑھا چوٹی بالا دا شہر ہے، او وی ویسے بلندی دے اُتے، ٻہوں زیادہ بلندی دے اُتے وے، لیکن اساں اوندے کنے وی زیادہ بلندی دے اُتے ڳئے کھڑے سے۔ تو میں بیک کیمرے نال وی ݙکھینداں، میرے کٹے شعیب ملیر نال ہے۔ تے شعیب بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ شکر ہے غفار بھائی، دوستاں کوں ݙکھا یار، اڄ ماحول ماشاءاللہ ݙکھیندے پیوں سارا۔ خوبصورت۔ میں پیوں شعیب کھوسے کوں پچاوݨ، شعیب دا گھر ہے ایݙے، اے ہے ساݙے اُتے چٹی، ڈیلی ایندے تے چاؤں پچاؤں، 500 دا پٹرول لڳدے، سر تے کیہاں قہر آ ڳئے۔